السلام عليكم إخواني أخواتي. معكم البروف سعيد دانفوغرافي. إن شاء الله اليوم غنشوف معكم درس جديد على فوتوشوب، والشكل اللي غادي نخدمه إن شاء الله اليوم على هذا الشكل هذا. دونك إن شاء الله كاملين غادي نحاولوا نديرو فيشي نوفو دوكيمون. دونك فيشي نوفو دوكيمون غادي نديرو الفورما ديالو نسميوه فلاير. لو تيم ديالو يكون بيتزا، ومن بعد نمشيو نكليكو على بابي فورما انترناسيونال وننزلو فورما A5 دونك 11 cm، ونديرو لا ريزوليسيون 300 avec le mode colorimétrique en CMGN et on valide. Voilà, تيعطيني un nouveau document. دابا باش يمكن لي نخدم ونشوف او ميم طون لو موديل ديالي، غادي نمشي ندير فenêtre réorganisé par deux vignettes verticales. فوالا دونك لو موديل اللي غنخدمو عليه هو هذا الشكل هذا. غنحاولوا نامبورتيو لي ميم زيماج اللي عندنا هنايا. تشوفوا عندي معايا هنا اون ايماج افيك اون اوتر ايماج وكاينه واحد لا فيزيون بيناتهم. دونك هنايا ندير فيشي امبورتي. Voilà, on va importer la première image اللي هي هذه، ونحاول نكبرها Shift et Alt les deux côtés، نجيبها vers le haut comme ça et on valide avec entrée ou bien on clique على هذا le vert c'est-à-dire valider. Après تنimporter l'autre image اللي هي هذه، نديرو fichier importer، نimporter هذه l'image هي لا ميم شوز. نحاول نكبرها على هذا الشكل هذا وانا مكليك على شيفت و الت، ومن بعد نبطا لا بارتي انفيريور. دونك هنايا نحاول ندير واحد لا فيزيون بين لي دو ايماج ديالي. كومون فير هاد لا فيزيون باش كوم سا ما يبقى هاد لي دو ايماج يبانو فيزيوني مع بعضياتهم. في هاد الحاله تنحاول نستعمل هنايا لو كالك دو ريغلاج اجوتي ان ماسك دو فيزيون. هاد اللي يكون اللي عندي هنا لتحت ajouter un masque de fusion. تعطيني واحد la deuxième vignette وتعطيني les couleurs en noir et blanc. Après تناخد l'outil dégradé وهنايا j'essaie de choisir le dégradé ديالي اللي هو en noir et blanc que j'ai préparé ici وهذا et je valide. Le type de dégradé اللي غادي ندير هو le type de dégradé linéaire. ونحاول نهبط avec shift وانا نكليك على shift comme ça باش يعطيني واحد لو ديغرادي بحال هاد الشكل هكذا. دونك كيف تلاحظوا معايا هنا يعطاني اون سيباراسيون بين لو نوار اي لو بلون اللي هي فيزيوني notre image مع l'autre. Donc c'est le noir qui masque une partie de l'image et le blanc laisse afficher une partie de l'image. Deuxièmement, on va importer la troisième image. Donc on dit le fichier importer. La troisième image, on va la placer en bas. On نحاول نصغرها بشيفت comme ça. نحاول اجوستيها شويه بحال هاد الشكل هكذا ونكبرها شويه. لا ميم شوز حتى هي غادي نحاول فيزيونها مع لي زيماج ديالي. دونك هنايا سي لا فيزيون اونتر 3 ايماج. هنايا غندير كريي ماسك دو فيزيون وناخد لو تيب دو ديغرادي توجور en noir et blanc. هاد المره غادي ناخد لو تيب دو ديغرادي راديال. فوالا وندير كوم سا بحال الشكل هكذا. لاحظتوا معايا الى افاسي دو لانتيريور. انا بغيت ليفاسمون يكون vers l'extérieur. Donc CTRL Z, j'annule avec CTRL Z. On dit inverser les couleurs. Je clique à inverser les couleurs. Donc on dit هنايا غادي نحاول avec le type de dégradé toujours radial ou du centre vers l'extérieur comme ça. Voilà بحال الشكل هكذا. Si par exemple بغيت نزيد ajuster أكثر يمكن ليا نزيد ajusterها. Chaque fois je refais le même truc باش يعطيني لو موديل ديالي. Si par exemple هاد لا بارتي د ليماج ولات فلو بزاف تنحاول ناخد لو بانسو ديالي داكور وندير لو بلون اون بروميي بلون وناخد هاد لا فورم هادي افيك لا ديورتي زيرو. نشوف لا طاي فوالا بحال الشكل هكذا. نجي لهنا ونحاول افاسي بحال الشكل هكذا
لا بغيت افاسي هاد الجنيبات اللي بقاو باينين هكذا تنكليك على لا كولور نوار باسكو سي لا كولور نوار اللي جات افاسي بحال الشكل هكذا فوالا. دونك بقى ليا دابا غادي نطراسي هاد لي فورم ديالي اللي عندي هنايا هادو غادي نطراسيهم. ناخد باش نكلي نطراسيهم ناخد لوتي بلوم نجي ندير ان كليك غليسي كوم سا ان كليك et un clic comme ça et un clic. Après je ferme mon tracé. Donc انا خديت la plume avec l'option tracé عندي هنايا. Et pour activer le tracé c'est-à-dire contrôle, je clique à la contrôle et entrée. Contrôle entrée qui activé lié à la sélection ديالي ونمشي ندير nouveau calque. Donc une fois درت nouveau calque غنحاول يعني je dois remplir la sélection ديالي بواحد la couleur quelconque. ندير alt supprimer pour remplir avec la couleur premier plan. Alt supprimer CTRL D. Après on va prendre le type de dégradé que j'ai utilisé ici. غادي نمشي نكليكي على l'outil de dégradé. Voilà. ونجي لهنايا نعزل l'option de dégradé que j'ai choisi ici, c'est entre le jaune clair et le mauve. Voilà, et je valide. Donc هنايا غادي نحاول appliquer le dégradé ديالي. غتلاحظوا معايا غيعطيه ليا على le calque كامل. Donc ce qu'il faut faire, il faut activer la sélection ديال هاد la forme ديالي. Donc pour activer la sélection ديالها تندير contrôle et je clique sur la vignette du calque. Voilà, وعطاني la sélection de tracé ديالي. وهنايا غنمشي ناخد le type de dégradé linéaire وندير un clic glisser comme ça. Donc انا بغيت inverser les couleurs ديالي غنحاول décocher هادي وندير le blanc vers le haut باش كوم سا ملي نحط فيها اللوغو ديالي يجي ليزيبل. فوالا بحال الشكل هكذا. ومازال نزيد شويه بحال الشكل هكذا. Voilà. Donc, CTRL D pour désélectionner, la sélection, on duplique le calque d'IL. Donc, pour dupliquer un calque, je fais le raccourci d'IL, CTRL J. Ou bien, je fais glisser mon calque sur nouveau calque. Voilà, il va dupliquer le calque. On va prendre le calque اللي تحت منه هذا. On a activé la sélection ديالو. Voilà. ونحاول نعمرو بلا couleur blanche. Alt supprimer CTRL D pour désélectionner. ونهبط هذاك لو تراسي ديالي بحال الشكل هكا. فوالا. وهنايا لا بغيت نزيد نديفورميها شويه نكليها ندير لها CTRL T pour la déformation. CTRL T. وندير لها une petite rotation comme ça بحال الشكل هكذا. Voilà, on كبرها الموديل ديالي. Voilà. ممكن نزيد شوية de la rotation. Voilà. Et je valide ma transformation en tapant Entrée. Maintenant, on va importer notre logo. Donc, un des fichiers, importer. Le logo ديالي هو هذا. Le logo ديالي جاني في la couleur blanche. خصني نحيد le fond blanc. نصغرو شوية avec shift. En cliquant sur shift. نجيبو في هذا l'endroit. هكذا. Voilà. Donc je tape entrée pour valider la transformation. ونحاول نزومي عليه. Alors pour supprimer avec le blanc, je dois transformer mon calque en calque pixelisé. Donc je clique avec le bouton droit sur le calque et je pixelise le calque. Voilà. Et une fois j'ai pixelisé le calque, je vais une sélection de la couleur blanche avec la baguette magique. On sélectionne le blanc, mais une fois je supprime, تلقى d'autres blancs, la partie blanche qui est dans d'autres endroits. Donc qu'est-ce que je dois faire? CTRL Z, j'annule. تنمشي لهنايا في la menu sélection. Je clique sur généraliser la sélection.
Donc هنايا il va sélectionner tout le blanc اللي موجود sur هاد l'image ديالي. Et je clique sur le bouton supprimer. CTRL D pour désélectionner. Voilà, CTRL- pour dézoomer. Maintenant, on va essayer de tracer cette bande avec la couleur blanche. Donc, on va prendre l'outil de sélection. On va tracer avec l'outil de sélection à tracer. Et on va faire nouveau calque. Et Alt supprimer. CTRL D. Donc, le rectangle ديالي اللي هو en blanc غادي نزيد عليه واحد لو ستيل دو كالك باش نعطيه شويه ديال البيزوتاج. دونك غندير دوبل كليك في لو كالك ديالي وغادي نمشي ندير بيزوتاج استومباج وهنايا غنزيد في لاطاي ديال لو بيزوتاج. فوالا بحال الشكل هكذا نشوف لو فلو. فوالا بحال الشكل هكذا. اي جو فاليد. Et après, غنمشي نهبطلو l'opacité هاد لو كالك بلون لا فورم ديالي في البلون نهبط لها شويه l'opacité ديالها بحال الشكل هكا كوم صا باش تبان لي ليماج اللي تحت منها هنا يبان ليا لي دوني ديالها هاد الزواقه ديالها تبان لي عندي هنايا. فوالا دونك هاد لا فورم اللي غادي ندير فيها 30% دو ريدكسيون مين تنجيبها غادي نمشي هنايا نكليك على لي فورم ليبر بيرسوناليزي outil forme personnalisé وهنايا تلقى لا فورم ديالي هنايا في هاد الشكل هذا هي هادي. فوالا دونك هنايا نحاول نطراسيها على هاد الشكل هكذا. فوالا ونأكتيفي ندير نوفو كالك ونأكتيفي لا سيليكسيون ديالها بكونترول اونطري نعمرها بلو بلون الت سوبريمي اي كونترول دي. بغيت ناجوتي ليها لو كونتور اون بلون. Je fais double clic à l'aide le calque. Donc, maintenant, double clic, c'est de les styles de calque. Je clique à la contour. On dit la couleur d'y le contour d'y est en rouge. Donc, je dois sélectionner la couleur rouge. On casse l'épaisseur d'y le contour d'y. Voilà. Après, vous dites la rotation, on dit CTRL T, on clique à la rotation. Et je valide. Donc 30% de réduction chez l'outil texte. Voilà. On dit la taille d'il est 30. On dit 30%. La entrée de réduction. Voilà. Donc la couleur de le texte est comme le rouge. Donc je vais dire, je vais faire double clic sur le T. باش activer la sélection ديال le texte ديالي ونازل la couleur rouge. انا بغيت la couleur rouge اللي نازل تكون بحال ناخذها من la couleur ديال اللوغو. فوالا تنكليكي تنخرج بلا بيبيت ديالي هنايا تعطينا هاد لا كولور جو فاليد. فوالا اي تندير كونترول تي باش ندير لا روتاسيون ديال لو تكست ديالي كوم سا نحاول نجيبها على الانتيريور ديال لا فورم ديالي بحال هادشي ممكن لي اجوستيها. Voilà, je tape entrée pour valider. Donc 30% de réduction. هنايا عندي Pizza Hut propose des pizzas gourmet originales et variées. نحاولوا نكتبوا هذا التكست ديالنا. Donc هنايا pizza propose des pizzas gourmet virgule, je tape en train de la deuxième ligne original et varié.
Donc هنايا la police نحاول نبدلها ندير une autre police. Je vais la sélectionner ونديرو هنايا Ariel par exemple. Donc هنايا ندير bold italic ونصغر من لاطاي ديالها. Voilà. Donc la couleur ديالها نديرها تقريبا avec l'orange et le contour en blanc. Donc نسيليكسيونيها ندير لها la couleur ديالها en orange. Voilà. Le contour ديالها نديرو en blanc. et نقسم la taille ديال le contour ديالها. فوالا. دونك بالنسبه لي هنايا تنشوفوا هنايا لو تكست ديالي مكتوب ولكن على شكل ارك. باش ندير هاد لا ديفورماسيون تندير كونترول تي وتعطيني هنايا واحد ليكون تنكليك عليه باش يعطيني لا ديفورماسيون ارك. داكوغ لي مود دو ديفورماسيون. جو كليك تعطيني هنايا on va choisir arc وهنايا عطاني لا ديفورماسيون ارك مي عندي واحد لو بيتي كاري الا بغيت نقص من لا ديفورماسيون ديالها بحال الشكل هكا. فوالا جو فاليد. وكلي نزيد نصغرها شويه كونترول تي نجمعها شويه. فوالا بحال الشكل هكا. اي جو فاليد ما ترانسفورماسيون. فوالا دونك بقى لي هنايا نزيد لادريس والتليفون غناخدو لوتي تكست. Cette fois-ci, on va tracer zone de texte. Comme ça, le texte il est limité à l'endroit. Donc comme ça, zone de texte. Donc le texte il va rester limité à l'endroit. Donc on dire la taille de le texte il on dire 18. On dire adresse. Adresse. Donc 2 points. Par exemple, donc on dit pizza. Donc numéro 55 Agdel Arava. Je tape entrée. Donc téléphone par exemple 0537 un espace 55 un espace 66 un espace 77 et on dirait le esthétique on dirait GSM 2 points donc 06 66 55 25 52. Je tape entrée. On a un dire Gmail mail 2 points par exemple pizza arobasque gmail.com. Voilà. بغيت نبدل لها لا كولور ديالها غندير دوبل كليك على لو تي بور اكتيفي لا سيليكسيون ديالها وهنايا غادي نازل لا كولور نوار. جو فاليد افيك اوكي. نشوف لا كولور لو تكست هنا جاني غرا بزاف غنحاول نسيليكسيونيه ونمشي نحيد هاد لو بولد ونديرها ريغولار. فوالا ونغسلو شويه من لاطاي نديرو 16. فوالا نديبلاسيه فيغ لو با كوم سا. دونك فوالا هو كملنا لو موديل ديالنا. نتمنى ان شاء الله يكون الشرح ديالي واضح ولا كان شي تساؤل صيفطوه ليا كوم سا من بعد انا نجاوبكم على التساؤلات ديالكم ان شاء الله. دونك ابري غادي نسجلو هذا الموديل ديالنا نديرو فيشيي اونجستري سو نسميوه فلاير بيتزا. دونك نديرو لو 19 مارس 2020 et on l'enregistre en format PSD. Voilà. Donc تبارك الله عليكم والى الدرس المقبل ان شاء الله.